الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. يا أكرم الخلق ما لي من آلذ به سواك عند حلول الحديث العامم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وعلي ضيق رسول الله جاهك بي إذا الكريم تجلى باسمي منتقمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك دنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا نفس لا تقنطي من زلات عظمات إن الكبائر في الغفران كالأمم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حساب
بغير منخرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في دارين إن له صبرا ما تدعه الأهوال ينهزمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمتي على النبي بمنهل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذبا الباني ريح صبا وأتراب العيسها للعيسي بالنغم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبيد طلحة وأبي عبيدة وابن عوف عشير الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين له أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واغفر إلهي لكل المسلمين بما يتلون بالمسجد الأقصى وفي الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بجاه من بيته في طيبة حرم واسمه قاسم
من أعظم القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وهذه بردة المختار قد ختمت والحمد لله في بدء وفي ختم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أبياتها قد أتت 60 مع 100 فدج بها كربنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. بسم الله الرحمن الرحيم. فوضعت الحبيب محمدا صلى الله عليه وسلم وهو مكحل العيون مقطوع السر مختون أخذته الملائكة فطافوا بها في جميع الأقطار وعرفوا به أهل السماوات والأرض والبحار ورجعوا بالمفضل على الكونين إلى أمه آمنة رضي الله عنها في أسرع من طرفة عين خفقت في الأكفان أعلام علوم دقت البشائر لقدومه جاء الهنا زال العنا حصل الغنى نلنا المنى طابت القلوب غفرت الذنوب سترت العيوب كشفت الكروب بلقاء سيدنا محمد صلى الله عليه وسلم الحبيب المحبوب حصل القصد والمراد وصف الوقت والوداد وأبي رؤيا محمد فرحت أنفس العباد. رمقت آمنة رضي الله عنها سيدنا محمدا صلى الله عليه وسلم بالبصر فإذا فرقه كالصبح إذا أسفر وشعره كالليل إذا سجى واعتكر وجهه أضوأ من الشمس وأنور. أما سمعت كيف انشق له القمر أزج الحاجبين أكحل العينين أقنى الأنف دقيق الشفتين كأنما يتبسم عن نضيد الذرر عنقه كأنه إبريق فضة وله جيد فاق على جيد الغزال وقده أرشق من الغصن الرطيب إذا خطر بين كتفين خاتم النبوة فيا فوز من عاينه ونظر فهذه قطعة من بعض أوصاف جمالي وأما كل كمالي فلا يحد لواصف ولا يحصر في مثل حسنك تعذر العشاق وتمد خاضعة لك الأعناق قد فاك حسنك للوجود بأسره حتى أضاء بنورك الآفاق. وروى محمد بن سعد عن جماعة من أهل العلم أن آمنة رضي الله عنها لما حملت برسول الله صلى الله عليه وسلم قالت لقد علقت به فما وجدت له مشقة ولا تعبا وأنه لما فصل عنها خرج معه نور أضاءت له قصور الشام وما بين المشرق والمغرب ووقع على الأرض معتمدا على يديه
رافعا بصره إلى السماء صلى الله عليه وسلم وزاده فضلا وشرفا لديه. وروى يزيد بن عبد الله بن وهب عن أمته أن آمنة رضي الله عنها لما وضعت رسول الله صلى الله عليه وسلم أرسلت إلى جده عبد المطلب فجاءه البشير وهو جالس بالحجر فأخبروا أن آمنة رضي الله عنها ولدت غلاما فسر بذلك سرورا كثيرا وقامه ومن معه فدخل عليها فأخبرته بكل ما رأته وما قيل لها وما أمرت به. فأخذه جده عبد المطلب وأدخله الكعبة فقام عندها يدعو الله ويشكره عز وجل عما أعطاه. وروي أنه قال يومئذ شعرا: الحمد لله الذي أعطاني هذا العلام الطيب الأردان قصاد في المهدي على الغلمان أعيذه بالبيت ذي الأركان حتى أراه بالغ البيان أعيذه من شر ذي شنآن من حاسد مضطر بالعينان أنت الذي سميت في القرآن أحمد مكتوبا على الجنان صلى عليك الله في الأحيان أحمده في السر والإعلان حقا على الإسلام والإيمان. فسبحان من أبرز في شهر ربيع الأول طلعة قمر الوجود فما أجملها من طلعة وأبهاها وما أحسنها من محاسن وأحلاها. حملت به آمنة رضي الله عنها فجاءها آدم عليه السلام وهناها ووقف نوح على بابها وناداها وأتاها الخليل يبشرها بما أتاها وقصد حلتها موسى الكليم عليه السلام وسلم عليها وحياها. كل ذلك لأجل هذا المولد الذي تشرفت به الأرض وثراها وجاءت الطيور من أوكارها وفناها وخرجت الحور وعليهن خلأ السرور وهو ينادين: ما هذا النور الذي ملأ البقاء وكساها؟ فقال جبريل عليه السلام: قد ولد من فاق البرية وما عداها. وخرت لمولده الأصنام وتهمدت صوامع الكهان وزال بناها وحمله جبريل عليه السلام على يديه وهو يقبل بين عينيه ويقول له: أنت حميم، أنت ياسين، أنت طه، أنت ولي نفوس المؤمنة، أنت مولاها. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. بدت لنا في ربيع طلعة القمر من وجه من فاك كل البدو والحضر
صلاة وتسليما وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية جلوه في الكون والأملاك تحجبه في طلعة الحسن ما بين التيه والحفر مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكان في مثلها ذا الشهر مولده أكرم بمولد خير الخلق والبشر مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تجمع الحسن فيه وهو واحده جعلوه في سورة فقط على الصور مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم متى عرى ربعه يا سعد أسعله سعيا على الرأس بل سعيا على البصر مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم إن لم أزر قبره يا سعد في عمري من بعد هذا الجفاء وضيعة العمر مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم تقسم الحب فيه كل جارحة فالوجد للقلب والأجفان للسهر مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم صلى عليه إله العرش ما صدحت حمائم الورق في الأصال والبكر مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى صلوا عليه وسلموا اللهم صل وسلم وبارك عليه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد بالأولين وصل وسلم على سيدنا محمد بالآخرين وصل وسلم على سيدنا محمد بالنبيين وصل وسلم على سيدنا محمد بالمرسلين وصل وسلم على سيدنا محمد بكل وقت وحين وصل وسلم على سيدنا محمد بالملأ الأعلى إلى يوم الدين جعلنا الله وإياكم ممن يستوجب شفاعته ويرتجي به من الله رحمته ورأفته والحمد لله رب العالمين اللهم بحرمة هذا النبي الكريم وآله وصحابه السالكين لنهجه القويم اجعلنا من خيار أمته واسترنا بذيل حرمته واستعمل ألسنتنا في مدحه ونصرته وأحينا مستمسكين بطاعته ومحبته وأمتنا على سنته وجماعته اللهم أدخلنا معه الجنة فإنه أول من يدخلها وأنزلنا معه في قصورها فإنه أول من ينزلها وارحمنا به يوم يستشفي به الخلائق فترحمها اللهم إنا قد حضرنا قراءة مولد نبيك الكريم فافض علينا ببركته لباس العز والتكريم واسكننا بجواره في دار النعيم ونعمنا في الجنة بالنعيم المقيم اللهم إنا نسألك بهذا النبي المصطفى وآله أهل الصدق والوفاء كلنا معينا ومصعفا وبوئنا من الجنة غرفا وارزقنا بجاهه عندك قبولا وعزا وشرفا اللهم إنا نتوسل إليك بنبيك المختار وآله الأطهار وصحابه الأخيار كفر عنا الذنوب والأوزار واحرسنا من جميع المخاوف والأخطار واجمع بيننا وبينه في دار القرار وتقبل منا ما قدمناه من يسير أعمالنا في الإعلان والإسرار وارحمنا برحمتك واغفر لنا بمغفرتك إنك أنت الغفور الغفار يا غفار برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والكحت والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش باللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معطر مطهر منور بالبيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصم وجبريل خادم والبراق مركبه والمعراج سفر وسدرة المنتهى وقاب قوسين مطلوب والمطلوب مقصود والمقصود موجود سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين
اتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جلاله وجماله وكماله صلوا عليه وسلموا تسليما أرحم الراحمين يا مالك الملوك يا الله ഞങ്ങൾ ഓതിയതും ഞങ്ങൾ ചൊല്ലിയതും നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. തെറ്റുകളും കുറവുകളും നിന്റെ മഹദ് ഫള് കൊണ്ട് നീ പൊറുക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ അഷ്റഫുൽ ഖൽഖായ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളിലേക്ക് ഇതിൻ്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവിടുത്തോടുള്ള മഹബ്ബത്ത് ഞങ്ങളുടെയും ഞങ്ങൾക്കുള്ളവരുടെയും ഹൃദയത്തിൽ നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. അവിടുത്തെ അഖലത്തം മനാമൻ കാണാനും അവിടുത്തെ സിയാറത്ത് ചെയ്യാനും അവിടുത്തെ ഷഫാഅത്തിൽ പങ്കെടുക്കാനും ഹൗദുൽ കൗസർ കുടിക്കാനും അവിടുത്തോട് കൂടെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂടാനും അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ തുണ കൂട്ടണേ റഹ്മാനെ. അതുപോലെ മുഴുവൻ അംബിയാക്കൾ മുർസലീങ്ങളിലേക്ക് ഇതിൻ്റെ മിസ്ലി സവാബ് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ അസ്വാജ് ഉമ്മഹാത്തുൽ മുഅ്മിനീങ്ങൾ അവിടുത്തെ അസ്ഹാബ് പ്രത്യേകിച്ച് അസ്ഹാബുൽ ബദർ അസ്ഹാബുൽ ഉഹദ് മറ്റു സ്വഹാബത്തിൻ്റെ അർവാഹിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. മുഴുവൻ താബിഈങ്ങൾ താബിഈങ്ങൾ നീ ഇഷ്ടപ്പെട്ട നിന്നെ ഇഷ്ടപ്പെട്ട അല്ലാഹ് മുഴുവൻ സജ്ജനങ്ങളിലേക്കും ഇതിൻ്റെ മിസ്ലി സവാബ് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവർക്കെല്ലാം നിന്റെ റിള നൽകണേ തമ്പുരാനെ. അവരെ ദറജ ഏറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ, ഈ മഹാന്മാരെയും മഹത്തുക്കളുടെയും മഹതിമാരുടെയും പരിപൂർണ കാവല് ഞങ്ങൾക്കും ഞങ്ങൾക്കുള്ളവർക്കും ഞങ്ങളുടെ വീടിനും ഞങ്ങളുടെ സമ്പത്തിനും നീ നൽകണേ റഹ്മാനെ. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ, ഞങ്ങളെ തടിക്കും നൽകണേ റഹ്മാനെ. ഈ മഹാന്മാരെ ഹഖ് ജാഹ് ബറക്കത്ത് കൊണ്ട് ഈ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്കുള്ള എല്ലാ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ പാപങ്ങളും നീ പൊറുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, രോഗങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. കടങ്ങൾ വീട്ടിത്തരണേ അല്ലാഹ്. ഖൈറായ ഉദ്ദേശങ്ങൾ ഹാസിലാക്കണേ അല്ലാഹ്. റബ്ബേ, നീ ഇഷ്ടപ്പെട്ടവരാക്കണേ റഹ്മാനെ. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ, ഞങ്ങൾ ഓതിയതിൻ്റെ ചൊല്ലിയതിൻ്റെ മിസ്ലി സവാബ് ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ഉമ്മമാർ, ഉപ്പമാർ, വല്യുപ്പമാർ, വല്യുമ്മമാർ, ജ്യേഷ്ഠ അനുജ സഹോദര സഹോദരിമാർ, രക്തബന്ധത്തിലും കെട്ടുബന്ധത്തിലും അയൽവാസികളിലും കൂടെ പഠിച്ചവരിലും ഉസ്താദുമാരിലും നാട്ടുകാരിലും ഇഷ്ടജനങ്ങളിലും പലരും ഖബറിലുണ്ട്. അവരുടെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ മിസ്ലി സവാബ് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ ഖബറിലേക്ക് ഇത് വെളിച്ചമായി കാട്ടിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ ഖബർ നീ കണ്ണെത്താ ദൂരം വിശാലാക്കണേ അല്ലാഹ്. അവരുടെയും ഞങ്ങളുടെയും ഖബർ നീ സ്വർഗമാക്കണേ അല്ലാഹ്. ജന്നാത്തുൽ ഫിർദൗസുമായി ബന്ധമുള്ള ഖബറുകളാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിൽ സ്വർഗീയ ഭക്ഷണങ്ങളും വസ്ത്രങ്ങളും വെള്ളങ്ങളും കുടിപ്പിക്കണേ അല്ലാഹ്. റബ്ബേ, സ്വർഗീയ അനുഭൂതി നൽകണേ അല്ലാഹ്. ജീവിതത്തിൽ മനുഷ്യ സഹജമായി തെറ്റുകുറ്റങ്ങൾ വന്നിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹു ഈ ആതിറായ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ, ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയുടെ ഹക്ക് കൊണ്ട് അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. അത് ഖബറിൽ നീ ഒരു വിഷമാക്കല്ലേ തമ്പുരാനെ. അദാബിന് കാരണമാക്കല്ലേ റബ്ബേ. അവരെ ഖബറിലേക്ക് പകരം സ്വർഗ കവാടങ്ങൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ബുദ്ധി വെച്ചത് മുതൽക്ക് ചെയ്ത മുഴുവൻ സൽക്കർമ്മങ്ങളും നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു മുഴുവൻ ഹസനാത്തുകളും നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. റബ്ബേ, അതൊക്കെ കണ്ടുകൊണ്ട് ഇലാ യൗമിൽ ഖിയാമ അവരെ ഖബറുകളിൽ അവർക്ക് നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ ഈ മജ്ലിസിന്റെ മിസ്ലി സവാബ് ഇപ്പോൾ തന്നെ അവരെ ഖബറിലേക്ക് എത്തിച്ച് അല്ലാഹ് അവരെ സന്തോഷം ഞങ്ങൾക്കും നീ നൽകണേ റഹ്മാനെ. എൻ്റെ ബന്ധപ്പെട്ടവർ എന്നെ മറന്നിട്ടില്ല എന്ന ചിന്ത അവരെ കൽബിൽ നൽകി അല്ലാഹ് അവരെ ഖബറിൽ നീ സന്തോഷം കാണിക്കണേ റഹ്മാനെ. വല്ലവർക്കും വല്ല പ്രയാസങ്ങളും ഉണ്ടെങ്കിൽ നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ സല്ലി വസല്ലിം വബാരിക് അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദ്. അല്ലാഹുവേ, ഇതുപോലത്തൊരു മജ്ലിസ് നടത്തിയാൽ നീ കബൂലാക്കിയാൽ എന്തൊക്കെ ദുന്യവിയും ഉഖറവിയുമായി നീ പകരം നൽകുമോ
അതെല്ലാം ഞങ്ങൾക്കും നീ തരണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിന്റെ ഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്കും ഞങ്ങൾക്കുള്ളവർക്കുമുള്ള എല്ലാ രോഗങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹു. മരണം വരെ ആരോഗ്യവും ആഫിയത്തും തരണേ അല്ലാഹു. സന്തോഷം തരണേ അല്ലാഹു. മാറാ രോഗങ്ങളെ കൊണ്ടോ മാറാത്ത രോഗങ്ങളെ കൊണ്ടോ ഭയാനകരമായ രോഗങ്ങളെ കൊണ്ടോ ഞങ്ങൾ ഒരാളെയും നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനേ. അല്ലാഹ് താങ്ങാൻ കഴിയാത്ത വല്ല ബലാ മുസീബാത്തും ഞങ്ങളെ ശരീരത്തിലോ ഞങ്ങളെ സമ്പത്തിലോ ഞങ്ങളെ മക്കളിലോ ഉണ്ടെങ്കിൽ യജമാനനായ അല്ലാഹ് നിന്റെ ഖളാ നീ മാറ്റി ഞങ്ങൾക്ക് ഖൈറ് പകരം തരണേ അല്ലാഹ്. മാറ്റാത്തൊരു തീരുമാനമാണെങ്കിൽ റബ്ബേ ഓരോരുത്തരും എത്രയൊക്കെ സഹിച്ചു അല്ലാഹ് അന്നേരം ഞങ്ങൾക്ക് നല്ല ക്ഷമ തരണേ അല്ലാഹ്. ആരാണോ ആ സമയം ഞങ്ങളെ കൂടെയുള്ളത് അവർക്ക് നല്ല ക്ഷമ നൽകണേ അല്ലാഹ്. നിന്റെ മുസീബത്ത് കൊണ്ട് സ്വർഗം ലഭിക്കാൻ അതൊരു കാരണമാക്കണേ റഹ്മാനേ. കടങ്ങളെ കൊണ്ട് പരീക്ഷിക്കല്ലേ റബ്ബേ. ഒരു ബുദ്ധിമുട്ടും ഞങ്ങൾക്ക് നീ തന്ന് ഇടങ്ങാറാക്കല്ല റഹ്മാനേ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മക്കൾ ഞങ്ങളെ കുടുംബത്തിലെ മക്കൾ ഞങ്ങളെ ശിഷ്യന്മാർ എല്ലാവർക്കും നല്ല ബുദ്ധിയും തൻ്റെ ഇടവും നൽകണേ അല്ലാഹു. സ്വലാഹിയത്ത് കൊണ്ട് അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹു. പൊരുത്തക്കേട് കാണിക്കുന്നവരാക്കല്ല റബ്ബേ. അല്ലാഹു 5 വഖ്തും നിസ്കരിച്ച് നിന്നെ ഇഷ്ടപ്പെട്ട് ഞങ്ങളെ ഇഷ്ടപ്പെട്ട് സ്വാലിഹീങ്ങളായി ജീവിച്ച് സ്വാലിഹീങ്ങളായി മരിക്കുന്നവരായി അവരെയും ഞങ്ങളെയും നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നിന്റെ മഹത്തുക്കൾ എന്തെല്ലാം ഖൈറാത്തുകൾ നിന്നോട് ചോദിച്ചോ അതെല്ലാം ഞങ്ങൾക്കും നീ തരണേ അല്ലാഹ്. എന്തെല്ലാം ഷർറുകളെ തൊട്ട് മഹാന്മാര് കാവല് തേടിയോ ഞങ്ങളെ തൊട്ടും നീ കാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹ് നാളെ ഞങ്ങൾ മഹ്ശറയിൽ വരുമ്പോൾ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയുടെ സഹായം നൽകണേ അല്ലാഹ്. അർശിന്റെ നിഴൽ കൊണ്ട് അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഹൗലുൽ കൗസർ തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ ഹസനാത്തിന്റെ കിതാബ് സയ്യിആത്തിന്റെ കിതാബ് വലത് കൈയിൽ തന്ന് ആദരിക്കണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ സ്വർഗത്തിലേക്കും നരകത്തിലേക്കും തിരിക്കാൻ വേണ്ടി ഹസനാത്തും സയ്യിആത്തും നോക്കുമ്പോൾ നിന്റെ മഹളായ ഫളുൽ കൊണ്ട് ഞങ്ങളെ നന്മ മുൻതൂക്കമാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ തിന്ന കനം കുറക്കണേ അല്ലാഹ്. സിറാത്തിലൂടെയുള്ള യാത്ര പടച്ച റബ്ബേ പെട്ടെന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. അവിടെ വെച്ച് ഞങ്ങളെ നീ പതറിപ്പിക്കരുതേ അല്ലാഹ്. നരകാഗ്നിയുടെ വറകായി ഞങ്ങളെയോ ഞങ്ങൾക്കുള്ളവരെയോ നീ മാറ്റല്ലേ റബ്ബേ. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. ربنا إنك رؤوف رحيم واغفر لنا وارحمنا يا غافر المذنبين.